አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ ኡርኩዚት ገድርኩ አይቺ ሚሴጃይ ሲና ሲት ለማቲው ኩሶ ቢሊምሲ አትሊስ ፈኒ ፕሮግራም ዚናው ሁላህን ለኩም ዱቃና ቀላተኩ እኛ ባምሰኽኒ ሐሪ ማዲ ቶክ ዘል ዲንዞቤ ሚትላይ ባዘል ዚክሪ አይሶቤንታ ቡሰይራዋ ቡርዳ ተግዲም ቤት ከክላል አይነ ዞቤ ሉይዋ ቻለ ዞቤም አልፊ አመታች በቀዚት ውሃ በሐለት በይ ቢትብል ባይት ቤት ራዘል ነጨያች መትፈቀር አይና በቀታሪያሽ ተግዲም በዛቆ መክነዞሊ ሐሪ ዚክሪ ቤቢ ሳሉዛኛ ጣሊያን መደኒ ዶክተር ሲሞን ሳንታኒ ይደል ሄሪ ዚክሪ ሲና በቀትኩት ኩሉ ዞ አፍ በዘይት ቅብሲናራ ወጂ አዋች በሙጥ ይመት በቀዞ ዲምቤ መዲ አፍሲኛዋ ባባይ ሲኛ ዘወረሱና ዚክሪ ሞኛ አይናጅዋ አዳቧት ለሱ መርሰቢ ዛልናነቱ ይያርሳል መክነዞሊም ይየቂንታ ዩሰበጃ ሐሪ አደቁራሶ ዘያርነት ቢሮ አዱ ሐሪ ለቀ ላይል ዘል መክበርቲ አሚር አብዱላሂ መንበርቲ ጋርብም ይስቲ በትርከባል Be right back.
Thank you.
حتى فرحي وتابعت له ولكن لطيب فرحي وانت استمر شجرة نبوتهم تسكى بماء ترياته وصدقه في الهدى ودين الحق ليظهره على الدين كله وصار على مراكب التأديب في مواكب التكريم وصدقه في النصر من النار وبدو كريم وبشر المؤمنين وإياك نستعين وما ذا في حاجيتي ولا نبلغنكم حتى نعلم المجاهدين منكم والصابرين حتى سوى بواد اللواء بإشارتك واخذ ربك حتى يأتيك اليقين وهو صلى الله عليه وسلم سر العالم والفضل ولكم قوم دونت مدي شريعات المحمدية البالغة غايات غايات نهايات الكمالات الأحمدية وعروس عروس بعجة عزلات كعبة قوسين القدسية وعوسط عند الوسائط المصطفية بين الأعيان سموات نبوات فضائل الحضرية عزلة السمدنية قلاة الخليفة الموت مجاز الخير على حقيقته عمدة أهل المعارف والتميز كشاف وأسرار أهل بلاغة باللفظ واجي صحيح الموت التي من بدر والنوار والمخر من مصر المدين هاي تنبيه على خلافة الكامل وما طلب السؤال إلا بس باجد من فائد إحسانه الثامن كوني من مسابه الدرجة مسارك الأنوار الباهرة وحيطا حتى نرى وقلنا جاري سيب العسكر ومحاسن الحافرة المفاهرة أنوار من بهجته وفي معادية الباب إلى الباب شافية شارور الذهب من الله من الألقاب بكما هذا الصوم في بعد الموحى يأتي الموحى لفتيه في سياق وما ينطق عن الهوى المجرور يا محمد وهو سيباج بيزيتو يتاتو مكبرتزو منصبي مترقبالو مكبرتزو اسنس او بيرليم ازياجوم تايزيو بيزالاجو مكبرتز توكوتو موينة تيسابا ماتاب زايناتو تيمدا ينياجوم مكبرتزو مهجالي امير عبدالله من برتقار كفوين اقنانا روحوك بيم زيتو هابو زاكراج تابا كاربوها زيكري يانيو تاباج بيم ينطبو بيم حلو
ጃጁ ይለምታሉ መክብርቲ ስቲዛላችሁ መክብርቲ በዚናራችሁ መክብርቲ ዙሐለት በምራ ይዚው አቴበርናናር ስሜ አሚር ኢብራሂም ወዚር እንደኝ ዴቤ ከነት በመት ባልኩሞ ሙሉት ያው ሽሽት እንደና አንዋ አባትሽዋ ሸጋሪፍ እንደና ያው ባትኩን ትዛልነ በኩንት በ ሙሉድዋ ፈትሩ ረህማን አዘኩት ወራክ ክታቡ ፈርካዛና ቀሲበ አድ ዋርት ሰጤና ፈርካዛና ቀሲ ዋት ሙት ኡገመት ለሐትለ ያድ ባል ማፋ ይገብሩ በዛላች አይ ዲቨን ዝትጆ አፎሻች በዋ አፎቸ በቃጭ በ አዜባጭ አዜባጭ ጂጁናራ ተቀሹ መድረሳዋ ምናም ተላ ሐደ በዩማ አዞ መድረሳ በ ያው ተቀሹ ላይ ዋታ አይ ሰላት በልዋ ሶዘ ኻነ በዩ ተቀሹ ዞ በየ ኻነ በዩ ይህ መስበርት ሰጠ ዝምት ዛላ ፋይዳ ይህ ሽሽት ዞም አደ ዝናንታ ዲን በሕሉፍ ዞ ዲን ያው ስላዳንታ ዘኩሶ አደ ዝነባሕ ስላዳንታ ሺ ኣላይ ዞ ቢቃጭቢክ ማ ሺ ዞ ክልትረሰአ የክልኻነ እዩ ትበሃል ኣዞ ለባት ድርቂ መትረሰብ ብዛለ ባይቲ ኡገዞት ሊሓደ ነገር ትቀሾ ፈርካዛ ነቀሲ በካ ኣዞ ባሃልና ያው አደ ዝዩዋ ታሪክ ዝዩ ዛለነ ዘዝዞ ፈትሑ ራሕማን ዝና ኣዞ ክትወራቁም ይትቀረዛል እንታ መውሉድ ዛለነ ዘዝዛ ዝታወቃ እንታ ዘዝዞ ማ ድርቂ መተካካ ኣወል ናራ ኣቴበቲ የናራ ክቂጤዞም ተሻኸለ መሃል ኣዞ ለባይቲ ድርቂ ይሽው ንፈርካዛ ነቀሲ በ ሕዝናንስቲ ብሕሉፍ መሸት ኣልበና ይብቀት ተሰጠ ባይቲ ኣን ቀሹ ስሞት ኣልበኒት ኣልጎፋን በጀ ኣኸ ኣን ገረቢ ደለ እፍትታሓ ይሶሃል ሜገላ ይሶ በጂ ግር ኸ ወቅቲ ዝነበም ኩቱቤ ሜገልበ ኢላዋ ድዋኣ ይሶ መሉዞ ሜገልካ ቡርዳዞ ሜገልበ ሜትክሻል ሜትክሻል ዲዛሽው ሎሱ ነገረብ ድለዞ ጠባሽነማ ሽሽቲ ወረቀብ ኮት ወረቀበ ጠባሽ ነለዩማ እዚያ ሽለም ቀለዩ ጋልጉካ ሓጭሩ ገበ ጠባሽ ነለዩ ማማትዛልናኣኻ በጅሽ ዘውቃሪ ኢኻ ነግር ፍጠንበ ውግላሕት ዝፈርካል ቃሪ ዘልኻና ሰጥቀሾ ደግሞ ታባሽ ዝፈርካል ኤ ወቅቲ ፈጅ ዝፈርካል ዓረብያ ትቀሾ ብሱልካ ንግር ሽዶ ይቀለኻል ዓረብያ ብሱል ልካ ንግር ላኪን ትቀሾ ዓረብያ ኣሰጥኪፍ ክሲ ታብንታ ኮታኝ ከም ፈረትሃል ኤሊ ሞራል ትክሸ ይሆል ድንባጅ ድንባጭ ይላል ኣዞ ለባይቲ ሓጂስ ክድንግርግር ኢለ ይሆል ይጋጭ ተማሙ እሱ ዘለ መተወቅማ ቀልቢ ሃትበ ያው ከጠን ዘልካነ ኢሎም ዝዛለሉ ክልትስባበሮም ክካነ ቆ ውግ ክላ ሓደ ቆጠይታሉ እንሻ ላ መጣ ከዚ ሒጅ ኒሳ ኩሉ በ ኩበ ሓፋያ ምለጠ ገር በጅሕ ዞ ውገ ላሕ ዘልባይቲ ቤካ ሓጭር ወቅቲ በ ኣመት ይመስለኛል ዛላሽ በዚ ሒጅ ኮሳ ዘዞ ንየዚዮ ካ ፍዝ በ ሓማስ ኣዝዩ ፍዝ በዚ ግንታ ኣን ዞ ዛላይ ኣሽ ይመሃሉ ብስምላህ ስሜ ባርኮ ኢብራሂም ይሉኛ እደበ ስጀ ዝና ተማሪ ኩ ተልሚዝ ኩ ዝትዩ ተልሚዝ ኩ ዝትዩ ሞ ልምዲ በዓልና ማሻ ላህ አልሓምዱልላህ ኣለለይ ሓምዲ ሜገል መግበይ ኸሻኽ ምለይ ባኺ ሰበብዞም መውሉድ ኣፍኮቸ ላይ ቤሳል ነከዳ ፍዝበ ንሽብ ንኸሻ እናርና ኣዋጅ ስናዋት ሕብሪ እናርኩ ስጡነ ደርስዞም ለዩ እናርና ኣለዛ ጥኻናማ ኣለዛ ዮብሳብላይ ኩሉ ሽም ይኹኑ መን ቁራን ቁራን ገይ ብለመድና እዩ ዝለመድና ይኹንተ ናሩም ቁራን ገይ ደረጃ እዩ ስጡ ነገር ማ ናረ ላኪን ካ ድዲር ደረጃ በ ኣለ ዘትሕሰበሽ በይ ደረጃ ኣብ ወረደናማ ይሽው ነሲብ ዞ ኣፍኮቸ ለም ሕሉፍ ዛሾም ሰጥቡ ኹንቲ ዝኻነ ንባይትማ ኣፍኮቸ ስጡ ብያ ከም ፍቃድ ሩሩካ ጠቢ
عمري عربي ما قري فركزال بدا تحبروا عينه بي ازوينه بزنس نيوما النسا بزال لي درس انت بايت انت اي يوزال نسي بالتالي يوزال مكبرتي انت فاكي من تزال فايده الله اكبر في بيت اساشال اصول دي اسلام زال بتيروز ويار على الميقل حجير بي دين اسلام قران يقرا زال قران بعد زال يزوم يغني على قران بيصير رسول سيرو يغني على حياته من اين بين نارو من حياتك ناريو صحابه مننا الرسول عليه الصلاه والسلام زلفوا بلي فوتاج من النار من اين ازاج سيره زي ملمد بايت الدين قران وملمد بايت ما يله بايت الدين واخذ الناس بزلنا ومولود هي ذاته ورص حياته من دي بزان انت اتو ورص كم رسول قرب يقرب نزا شيء ازيب يو منسزي والله وثم والله اخذ زال اندام هوجي من تجالس تورس انت زال بو اخذ ازيب زال بو حاله اسلام وزال من اين انت باغي نرجع اسلام وطن دين بي وطننا معنا ازاي مطيم انت شغل احد وطننا معنا هي لي بايتي من تدخيس الباغي نرجع دين اول زنار بي قران جاي زنار بي اين حال بي اول قران جاي زوم رغب كوت هي وخي اين بي غنيو كوت ازيب زخ كوم زت وزلت اين بي برت اخفان وقت زمان زدي يوشي عال كنين وكل وعات وقد قامت هي تزال يا اين شياج بي قام زو محمد بن رياض بي مغنيا ز الدين بي نبي بايت دبل مش من قام رياض بي مسمسان كل خال هي محل با هي نبي بايت من ايش حب غا موجا احد سبورت انت كوتاين زو ازيب زو زي توازل تا طيب لو فشاب چاتو قما يوم يو ناس مولو زو نساب يقرا ماشي انت چاتو قام ما لا شاك دي لا لا شات خطر اخا الا ياك من بين الزال باخي نار غير يي ازيب لي فيس بي تريسال شي بات سؤال بعض اش خني مايتي ازيب علي قبيله زل دين زليلاكا دين علي الميل صلابه قد زرقه شعبي روزي يزيك اش معلوم اني لكن دين بروحك ما زال البيت تبتاتنا محل يي لي بيتي ازيب زو يي دينهم كلمدا من اللي زلمدا وسوا زلمدا عادو متى يتهيب رخ زال سؤال لمن استاش بالك الموت تخصنت لو منات الا غنار غير تاش اخش لهم انقطت الدف متل تخ يي لي رزو زيك اش محفل بالي يي عين نسيب زو طالع لبيتي ازيب زو اكمل متل بنت الاخ وقت ملت وقت استبلغ شيء لهم توقع اقصى الوقت في ما بينه اخي سؤال واحد واكو جواب التشفيز انا ما بينه مزالتي حياتي وقيمه اخصني بذا قصه ساوند وكذا هي لبيتي ازياكم يي نسيب زال لبيتي اخبرهم ان شاء الله ازياكم قبل بوزال زال حالتي مستعين يعني ينبر المسلمين هي لبيتي ازياكم ازيب زو يو كريا قدا ندي وقت دي جو نارز وسنا ازيباج اخذت كشو يبايو مدرسه بهم تكشو يا خانه بما انت مستيان ما هي اين شيء لما دون ارغرا حياه سي الدين والرسول عليه الصلاه والسلام دين من اين بدي يقدروا ميلم تو يي مكبرتي دين بك اج ادب احمد قاطر بهم تزال ادب زد قاطر بهم زد لاحظ خمس دي شغله انسى ادب هي زلت بصوص حال بهم يجي احد دخل ادخا بك اج است شيء زغانه وزر خاصه تقن بها زتوق شيء يستطبوا ما عادي انت يزال بهم ياك بخزار شيء علمت غما تبوا توك يلو طخ بشيخ هذا زنا من تيزر شيء اسوس اجيش اخاق تصدقي احد اخاق زتوق شيء ومست سؤال جواب مرقق بخابه يا ادا ابر الخي يا ادا زي بلن قطخ يقوس سقفوين اذا كم بايتي بي ادا زوم الحد انت ينت الى اخ ادا فهم زلا ادا بيي زالا ادا قراس يي ويا شازل مكبرتياتو يكو زالاتو طق مو شجر بدلي زالا اتاجو تلتنا مو كيميكات مو فما ادا مو يار سيكرياس وارو مو شلي زالا فايده من بجي فايده على بجي فايده على ادو قراص زال حياه صوبي دينو ادو قراص ملحد زوبي كل شيء هج يوصل شي بم قانون زو رسو جبل له يكون لحال درسو من المزو ما موقص الظلم يا حياته ما قرازو اسحلو بحل يزال شي سو يسيط حال ابا منبرتو يجلس الاخزان يس شي اجو سامه تساندا اد بس لادا دين بس لادا غير متي لحد بس لحد يوم سامه ما نجد شو مزا قنابرم زهره الاخصاء بس خلاص يبي يجمل يبي يطا اي درسنا ما لنا ترى يا قالنا ادوا قرصم تقيرها بيت انت ما هي لا ظلم كثير امان شي انت ازاج انت يخي شي ظلم طبزاشو ما فيس بي الى هو ظلم قلع بايو اقا زال زد جبلا دين رمضان امان انت اخ الله الله يش الله يش امان انت زرخ عينه بما امان شي انت نسيب اي ستنا بذا الله ما سمي فتح رمضان انت ياو يو يو مولد درسيو ملمد بعلقو ناش واحد زينار وزيباش نارو خام حلو سعد زيباش لكن عزيب زو دين بيفز بروحه كما على خا ما كم دين يديش كتاعا عاد قراصوا زيارنا تبيرو حتى جوت يا شازال فيز بأمان الله يا
ያው አልহামዱሊላህ ለምዲ በአላ ባባ አዲሽዋ አሚር ባህ አደ ካኑ እትልምዱ ነው ያለው ያው የገሰታይ በ ደርመዞ ወይት እንደሆን በ የነታች ክፎኝ ዲጀማካ ሳሻያቹ መውሉድ ሙክትቤት ከተባሉ ሙክትቤት ቀራል ዋ ገዩ ሱሙጥ ለዚናራ ዝክራች ይናሮ አዚያቹም መልመድ በአላ خير ان شاء الله አላይ አዘባች ይኩዛል ነሲብ ዋፍቀ ይኩት አደቁ ራስ ዘይነት ቢሮ አታጮይሱ አخب ሁልፍ መልክ ዘልባናት ከዘው ከማን በደረጋ አልহামዱሊላህ እና ሹፍዝ በተስፋይና መደጅ ዘነበ ነሲብ ዘው ዘጋኝ ነለይ ባይቲንዳ አላይ አዘባቹ ቪዲዮ ጁመይ ይለም ድኩት አታጆ ታሸገር ፍዝ በአማን እንተላ اخي كوزال خاخات سو تخب هير لي ابو تشوايه زو بحم ساعه تبت تاشو زو خطه قادر وتحلي ازي كازي منت بكيدا كازي منت ياو الى اخا حليتوا يطيف زلالتا درسي بنقيس لحظه درسي ما شاء الله وان بلا حدا اخي سم قومان عبد الرحمن احمد بونس انا دتاي من اللي تشكو اخاف الدين جل مداش ومسلي مدلي ناك تونس جنالي بسولو من تانا جل مداش ومسلي مدلي الزولي انت اللي ديكنيو بي روضي ممكن تبي لمدو بحالو يلمدو بحالو عزاي زاي سوسا الناج مخطاو نركب جزانة كدا خطاو نركب جزانة كدا زوك تبيني تالو يدرسي مسات ازو من تزال فايدة فايدة زيار خبال تايبة تكاري كتا دين وعادة من كتب تهي جوخو دين وعادة بخمسة دين وعادة بحين يم عادة عادة بيت حد نبي الله ورسول مفارس قرآن بهم داريتا ايقا كل مقبط الرحمن بهم داريتا نبي مفارس الله ورسول بايتي ازيباچ لمدو بحالو منتا يلمدو بحالو من كنت باغي خيو درسي من سوا ما تقبل قرب دي اها ناي بيروز ني قرب بيندا زي مدبنيو ابوچا قرب بيندا زي مدبنيو يلم بيزال يال مد بايو ما زوق ابوچا قفارا فصل دي سام ازياك لدو وانت بايتي بي قفارونا ما يلا مايتي الله ورسول البازانا وقتي وجي ايام جزاك الله خير الحمد لله ما يندام والله شنو عاد شنو دين تنو يلم بك تعيش نبي اسمه النبي الامام يلا عشان يلم دما ان جاء تاوي تكي قوتندا ناشا جان بيالنا اخر بمن لو خلقو اي الله جلك انا والله يقنع سمي كبير عبد الرحمن هذه هو امير عبد الله غار بذكرنا تيم دبي حبكم مرحبا اي ممكن تنا درسي مستزوم درسي منزلي ونتيجه بيت حنا والله يسبل يوكا نيه تشحال لكل ينيم نيه بديو نارق راح يقول له علم نيه بديو غركو ابو جو كلنا با بديو غير حنا ينام بلا يومين نيه انت اللي حد تايل ثلاث لي عبد الباقي نيه انت تشحال له نيه خبط مو زمان تفاي ذلوا الى بايت على طبل نيه يوم تبو شيوه خان يم انت ديب يا اخي ململزي واخي يكوزال نسيم طباتيزو زال فايده من انت تلاقو فايده كلي قال لي انا جا جي ابو زكربي اول جغنا حربنيا النار
ሀርበኛ ቤዞ ሳዞም ዲኑም ናረ ቤ ቡሱል ናራ ባዱ አስረከቡ ነመ ሞት ሁሉ ዱም ሄጋ አታይዙ ሄግናል ተቀበጣ እናጅ ጥቀሱ ሀልነመ ጥቀሱ አታይዙ ሄግና መሀና እናጅ ቤ ለማን ሄግና ሊንተ ትነዞ ይለባዲ ባዱ ሂዝኑ ጉትልንታ ጠብና ሸው ቢላል ነቃ አቦሽ ቀሬ ሀታ ናተ መውሉድት ቀሬ ራገሌጋ ይታወቅ ባዛል አወል ጀግናና ራህል ቢተቦረዛ ሆጂ መውሉድ ብላል ቀሬናም እተመሉዞ ቀበተልበና ዋነትሊም ደዩ መዞ ክሬቀቱም ይነቡ ቤጎት ናጃና ይለባዲ እንታ ይ ማሰልና ባልነስቦርት ስልጠና ሲኩ ዘትየነ ይልንታ መክሌቀል ባል ይነፈይነሁል በለሹጋር አማች ቆፍ ሆኑ ሜት በለሹጋር መውሉዙ ያሻሉ ዱዋ ዛልባንታ ቡርደ ፉጢ ፋይድ ዝለመዱ አማች እዛችሁ መጠብቆማች ሆል ቡርደ ፋይድ ሙጢ ዛቁ አማች መይል ባይ ተለጠቡች ልና አዜባችሁ ክመልመድቤ አዜባች ውጃጂ አኻ አዜባች ልሙዳጅ ሀሉና ብጂ እንደዩ ዝለመዳጅ ናጅ ባዕል ይጣላች ሀሉ ዘትሌመድናሽ መታይዝን ብጂ ዝላዳጅ ሀሉ ምን መሰለ ጥቀሾ ጫት በቁጥር እንተዩ ይዛቄው ህግ በይ ጫት ቀብ ዘይቄ ማህን ተዘባዘዘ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 ዘ
چاد مطبخ خودون این تازه باید عذیب های کارنو نیره بایدی عذیب دوم چال صوبه هم مطبخ یم بر دیگر لزو خود نشانه نفسور این کم حال اخالی باتی مکام نفسور این کم حموال دمکا ازا نفسور استال علا از الکم ازا اوک اخوزه اندو اخوزه کومیل نیره بایدی چاد بایی کات رو با کنگت لیگا عذیب های جیجو کت موش حل بن عذیب های شلح دو يا خابوش بنت وكل كل يوم ما ابوش اللي نفعل وانت قال لي قد لي ابوش اللي ابوش بسوت ابو رضا راقه ابو رضا اخواتي جيب دار كيف انت بعد بما تتدار ترى لك ابو راقه يلوم الناس تلت راقه يلوم الناس ناجي انك ابو رضا اللي كل ينام الى بعدي اذا شنو كيف تاي هيك نزال هنا يوما اتكيتي لما دي ما ابوش ساده دي يقولوا ابوش عم ربري تلت مسمين عذيب اجو حلو الحمد لله رب العالمين هو جواب الدين مقص بهم ناشانا خبير سفيان قارب بهم ناشانا خبير يوسف لولو قارب بهم حلنا جماعة شملو عندنا عزيبا حلونا بجي حلونا اتأمسوا ميل هذا كميكات حلوف موشا قرب ديلي ايه حياش عزيبا شوف لا يلمدوما زكارات شقا زلبو وي مقبرت بي زلبو اتشو مثلي مدلي الحمد لله رب العالمين حلنا فوزا لجم حلو كده قدم حلو ملو حلنا عزيبا التقفتام شي دوبيت تم موسى الفرق نام باهل الناس موسى كوت أبا سما يا شيء نقرأ يلم دولي فرقالو أبا شيء نقرأ أذيب أشو مبوم كلنا من لم دالو كلنا من لم دالو الحمد لله رب العالمين كلي قال القرآن جاي إنت أسون الدنيا رسول مكارم الأخلاق أتلم دولي إنت اللي تكفريه والداجو أدبت لي مدنى يقرأ هنقول له بين كوب بين الفرقانا آخر بيدي لو خلقو حرر يوم مثلي حرير ومدلي من حرير ومدلي بانا نيسا نخان من دبل بادنا اي علت ابو شا الله زلت احد سموش تموش فركميت وسو تموش فركادا لملتا ابو شا النار ابو شا ابو شا النار يسو لحدا النار كوبي لحدا ذال يتبقى ما ابو شاكا ابو شا الزبايو بيليت نار اخا ابو شا زوم ابو خشنا كوش خانات تبتي كل زوم متاوك ايقلا ما يلي بايتي علت ابو شا نما بعضو للسلالة هذا النفسات والأذيبات والله طبوش لنا أذيبات دين كفون جرى قبو قرى الله مرقب لنا حل تأبني لنا على دين قوف بيقوم قوف تنقات كاف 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 على أنا لك أنا دين حل بيقوله رسول ذات لي ما دوق سعابات تبدأ شو كتد هي ولد عشان تقبل لنا ما جيش تعيدنا هيك نقول يكوزال مكبر تياج دين بيت بايا هذا وموار لي زالاني فقطهم لكن تا بيروزو سبلبلات مقبر تيكيل ستا قلم ياسي بريبين يترقبل مثال كتبهم هذا فقراجوا هذا دبالاج كي إراز مصفوا مبيرك إنجوا قوك ديلاقاج موتوا كلويتا مصفا كي كار تشيخلوتهم يترقبول يم هررين تومتهيولي لاكي دوري زالا مخنزو بيم بيروزو زيغلي وحركهم سيكتي بيقوف باقو تكيلانا يبيزو برنامج زينه ونجم مجموع زاني خنال والسلام عليكم ورحمة الله وبركاته.
IHMS.